جی دوستو، اے راجہ سجاول خان دا گاؤں ہے، اے انہاں دی قبر ہے۔ راجہ سجاول خان ولد احمد خان، اے انہاں دی قبر ہے۔ تے اے ہݨ انہاں دی جتھاں رہائش ہے، اے نویں رہائش ہے، او پراݨی رہائش ہے۔ ہݨ تاں اے سارے اتھوں لڳے ڳئن، ہݨ تاں سارے اے لڳے ڳئن لندن۔ اے نویں رہائش ہے تے اے جیڑھا ہے، اے انہاں دی پراݨی رہائش ہے، اے سابقہ رہائش ہے۔ میں آکھیا چلو دوستاں دے نال اے وی شیئر کر گھناں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ دی ہک نویں کہاݨی دے نال۔ جی دوستو، جیڑھی اڄ والی کہاݨی ہے، اے پاکستان دی ہک نامور شخصیت ہے، راجہ سجاول خان۔ گجر خان دے نال ہک چھوٹی ہک وستی ہے قاضیاں آلی، اے اتھوں دا رہوݨ آلا ہئی، تحصیل گجر خان، ضلع راولپنڈی۔ جیڑھے اتھوں دے لوگ ہن، او واقف ہن۔ جیڑھے دوستاں کوں پتہ نہیں، اس دا میں کئی دوستاں دے نال اے کہاݨی شیئر کراں چا۔ اے ہک نہایت ہی دلیر آدمی دی داستان ہے، جیندے تے ہک سلطان راہی دی فلم وی بݨی ہوئی ہے، سجاول خان۔ تاں دوستو، اے جیڑھا سجاول خان ہے، اے ہک نہایت ہی غریب پرور آدمی ہئی۔ اس کوں اس علاقے دا رابن ہڈ وی آکھا ویندا ہے۔ ہݨ رابن ہڈ دے بارے میں تہاکوں ݙساں چا، اے ہک انگریزی کردار ہے، جیڑھا امیر لوکاں کوں لٹ کے تے غریباں دی مدد کریندا ہئی رابن ہڈ۔ اے وی بالکل سیم ایویں ہئی کہ اے وی صرف جیڑھے امیر ہوندے ہن، انہاں کوں لٹیندا ہئی، دولت منداں کوں، تے غریباں دے وچ تقسیم کریندا ہئی۔ تے انج نہیں جو بھئی لٹ کے تے ہر چیز ختم کر ݙیوݨا، نہ، جیڑھی چیز انہاں کول فالتو ہوندی ہئی، او چیز جیڑھا ہے، جیڑھے غریباں کوں لٹیندے ہن، غریباں دے اتے ظلم کریندے ہن، ناجائز منافع خوری کریندے ہن، انہاں کول اے ناجائز دولت کھس کے تے اے غریباں دے وچ تقسیم کریندا ہئی۔ اصل اس دی اے کوئی ڈاکو تاں نہیں، ایندی دشمنی ہئی اتھاں ہک ٻیا نال علاقہ ہے مدرا، اتھوں دا ہک ہئی راجہ قمر زمان۔ اس دے نال اس دی تھوڑی ٻہوں ٹسر ہوندی ہئی۔ او آہدا ہئی علاقے دا وݙ وݙیرا میں ہاں، تے اے اوکوں وݙ وݙیرا تسلیم ہی نہیں کریندا۔ او بدمعاش ٹائپ آدمی ہئی۔ بدمعاش او ایویں ہئی جو جیویں ہک ڳلیاں دا غنڈہ ہوندا ہے نا، ایویں ہئی۔ ہک ݙیہاڑ سجاول خان اپݨے گھر کونا ہئی تے او اس دے گھر آئے۔ اس دے گھر آ کے تے اس دی گھر والی کوں کوئی دھمکیاں وغیرہ ݙتیاں نے، اس تے کوئی بدتمیزی کیتی سی۔ ہݨ اوکوں پتہ ہے بھئی سجاول خان گھر کونی، تاں واسطے او آئے۔ اگر سجاول خان گھر ہووے ہا تاں اوندی جرات نہیں جو اس دے گھر والے پاسے اکھ چا کے ݙیکھے ہا۔ جیڑھلے سجاول خان گھر آئے، اس دی گھر والی کوں ݙسائے بھئی اڄ راجہ قمر زمان آیا ہئی تے اے اے ڳالھیں کر کے ڳئے۔ اس اپݨی گھوڑی تیار کیتی ہے تے اوندے گھر پہنچ ڳئے۔ جیڑھلے پتہ لڳا ہے راجہ قمر زمان کوں بھئی سجاول خان آندا پئے میݙے گھر والے پاسے، او گھروں فرار تھی ڳیا ہے۔ اے جیڑھلے اوندے گھر پہنچا ہے تاں اس آکھیا بھئی اس دی گھر والی کوں کہ تیݙا گھر والا ایویں ڳئے، میݙے گھر تے زیادتی کیتی سی۔ ہݨ میں تیݙے گھر آیا کھڑوتاں جو میݙی بھیݨ بݨ کے گھوڑی تے چڑھدیں تاں چڑھ آ، جو میݙی رن بݨنیں تاں وت میں تیکوں زبردستی گھن ویساں۔ اس آکھیا، نہیں، میں تیݙی بھیݨ بݨساں۔ اوں آکھیا، گھوڑی تے چڑھ آ۔ او گھوڑی تے چڑھا کے تے اس کوں گھر گھن آئے۔ حال حال پئے ڳئی علاقے دے وچ، راجہ قمر زمان کہیں دے پاسے ونڄݨ دا کونہی۔ اوں علاقے دے معزز لوکاں کوں آکھیا کہ میݙی گھر والی ولوا ݙیو۔ چار بندے کٹھے تھئن، اوکوں سݙا نے بھئی مہربانی کر واپس کر ݙے۔ اس آکھیا او میݙی بھیݨ ہے تے میکوں تھوڑا وقت ݙیو، میں اپݨی بھیݨ کوں تیار کر کے میں۔ بہرحال، اوں اپݨا کپڑا لتا جیڑھی کوئی شے بھردا ہئی، او سارا ایہو کر کے تے اس کوں بھیݨ بݨا کے، دوپٹہ اوندے سر تے پا کے اوکوں الوداع آکھ چھوڑے، ٹور چھوڑس۔ اس توں بعد اس معافی منگی راجہ قمر زمان کہ میں تیݙے نال ولا تیݙی میݙی دشمنی کونی، بس توں ݙاڈھا ہیں، میں ہیݨاں۔ ڈاکے تاں وت جیڑھا نا اے امیراں دے اتے مریندا ہئی۔ اے سن 1960-62 دی ڳالھ ہے۔ اس ٹائم صدر ایوب دا دور ہے۔ اے ایندے سارے جیڑھے ہن ڈاکاں دی تفصیل وغیرہ ساری جیڑھا ہے، پولیس آلاں بڑی کوشش کیتی اس کوں نپݨ دی، لیکن پولیس آلے اس کوں نہیں نپ سڳے۔ لوکاں دی چونکہ مدد کریندا ہئی، امداد کریندا ہئی، لوک اس دے نال ہیلپ کریندا ہئی۔ ہک ٻیا اس دا مشہور واقعہ ہے کہ اس علاقے دیاں ترے عورتاں ویندیاں پئیاں ہن اپݨا کوئی ضرورت واسطے، اپݨا زیور ویچݨ واسطے۔ او ویندیاں پئین تے اڳوں ٻئے ترے ڈاکو مل ڳئن، انہاں کول اسلحہ وغیرہ وی کونی۔ انہاں آکھیا، کھڑوو۔ ہک بندے آکھیا، میں سجاول خان ہاں، چپ کر کے زیور میݙے حوالے کر ݙیو۔ انہاں آکھیا، بھئی، اے تاں ٻہوں وݙا ڈاکو ہے۔ انہاں زیور انہیں دے حوالے کر ݙتے، انہاں دے والیاں وی لہا گھدیاں عورتاں دیاں۔ او پیدل ہن، اڳاں لڳے ڳئے۔ قدرتی اتھوں سجاول خان آ ڳئے۔ اے ہݨ اس کوں بد دعائیں ݙیندیاں کھڑوتیاں ہن، روندیاں کھڑیاں ہن۔ اس پچھے، بی بی، کیوں روندیاں کھڑیاں وے تے کیوں ڳالھیں مندے سجاول خان کوں کڈھدیاں پئیاں وے؟ انہاں آکھیا، ایویں اساں اپݨی ضرورت ویندیاں پیاں تے زیور ویچݨ تے اے ظالم انسان اڳوں آئے، اللہ ایکوں برباد کرے، ساݙے تاں زیور کھس گھدس۔ اوں آکھیا، کیڑھے پاسے ڳئن؟ انہاں آکھیا، ایں تے ڳئن۔ او پیدل ہن، اے گھوڑی تے آئی، ونڄ پچھوں ملے، الا کیتس، کھڑ ونڄ جوان۔ انہاں ݙٹھے بھئی تاں سجاول خان آ ڳئے، کمبݨ لڳ ڳئن، پیراں چ ڈھے پئن۔ اتھوں انہاں کوں ٻدھس، ٻنھ کے گھوڑی دے پچھوں اتھائیں گھن آئے عورتاں دے کول۔ انہاں کوں آکھیا، ایہے بندے ہن؟ انہاں آکھیا، ایہے بندے ہن۔ انہاں معافی منگی، زیور واپس کیتونے۔ تے اوں آکھیا، تہاݙے چوں سجاول خان کیڑھا ہے؟ ہک آکھیا، جی میں ہم، اساں بس پیسے ہن کونا تے اساں لالچ کر ڳئے ہیں بھئی انہاں کول کجھ گھن گھنوں۔ اس عورت کوں آکھائی بھئی اگر اے تیݙے اپݨے پتر ہوون ہا توں کس سلوک کریں ہا؟ اس آکھیا، میں گولی مار ݙیواں۔ کجھ بندے آہدن بھئی انہاں ترے بنداں کوں گولی مار ݙتی تے کجھ بندے آہدن بھئی انہاں کوں معافی منگ کے تے چھوڑ ݙتا ہے۔ اے وت پولیس آلے جیڑھا ہے نا، ہتھ کھڑے کر ڳئے بھئی اے ساݙے وس توں ٻاہر ہے، ساݙے کول نہیں نپیندا۔ اس توں بعد آرمی کوں آرڈر ملا ہے بھئی تساں اس کوں نپو۔ آرمی آلا ہک دفعہ جیپ تے آندا پیا ہئی تے اس کوں گھیرا ݙتا نے۔ ہر پاسوں جیڑھا نا آرمی پھر ڳئی ہے۔ اس ݙٹھے آرمی آ ڳئی ہے۔ اس اتھائیں اپݨی جیپ پچھاں موڑی ہے، غائب تھی ڳئی۔ آرمی آلے جیڑھے پہنچ ڳئے تاں خالی جیپ ہئی، سجاول خان کون ہے۔ انہاں آکھیا بھئی ہر پاسوں گھیرا ہئی، کیویں نکل ڳئے؟ انہاں صدر ایوب کوں آکھیا، جی اساں تاں گھیرا پا گھدا ہئی، لیکن اوں بندے دا پتہ نہیں لڳا بھئی کیڑھے پاسے ڳئے۔ دوستو، ایک تاریخی ڳالھ ایہ وے کہ مسجداں دے وچ اعلان کروایا ہے صدر ایوب نے کہ میں پٹھان ہاں، میری ہکا زبان ہے تے کوئی سزا کونی، کجھ وی نہیں، توں میرے نال ملاقات کر۔ مسجداں دے وچ اعلان کرایا ڳیا ہے، یا آکھیا ڳیا ہے، محترم سجاول خان، تہاݙے نال صدر پاکستان ملاقات کرݨا چاہندن، تساں انہاں نال ملاقات کرو، کوئی سزا جزا کونی۔ اے بہرحال پہنچ ڳیا، انہاں دی ملاقات دا بندوبست کیتا ڳیا، آمݨے سامݨے آ ڳئے۔ اس آکھیا، ہاں بھائی، اے توں کیوں ڈاکے مریندیں، کیوں ایہو کریندیں؟ اس آکھیا، اگر ناراض نہ تھیوے تے ہک ڳالھ آکھاں؟ صدر ایوب آکھیا، آکھ۔ اس آکھیا، تہاݙا جیڑھا کم ہے نا، او میکوں کرݨا پوندا پئے، میں کریندا کھڑوتاں۔ عوام بکھ کول مردی ہے، تساں حکمران سکون نال ستے پئے وے۔ میں امیراں کوں لٹ کے تے انہاں غریباں دی امداد کرینداں، انہاں جیندے گھر کھاݨا کونی، کپڑے کونی، کوئی شے کونی، میں انہاں the help کرینداں۔ اوں آکھیا، تیں واسطے جیڑھا نا میں تہاکوں نہ ملدا، بھئی میں جیڑھے پاسے ونڄاں سارے دروازے میرے واسطے کھل ویندن۔ تے جیڑھا کم تساں کرݨا ہے، تساں نی پئے کریندے۔ اوں آکھیا، گورنمنٹ دا کم ہے انصاف دی فراہمی وقت دے اتے کرݨا۔ تساں 10 10 سال لا ݙیندے وے ہک فیصلے تے، تے سجاول خان 2 منٹ لیندا ہے فیصلہ کرݨ تے۔ لوک میݙے تیں واسطے رجحان کریندن، تہاݙی ڳالھ نہیں سݨدے۔ اس آکھیا، میں تہاݙے نال وعدہ کیتے، تہاݙی کوئی سزا جزا کونی، تساں مہربانی کر کے اے کم چھوڑ ݙیو تے تساں جیڑھا نا علاقے دے فلاح و بہبود واسطے کم کرو۔ اس آکھیا، ٹھیک ہے۔ اس توں بعد اس اے سارے کم چھوڑ ݙتے۔ وت او سیاست وچ آ ڳئے۔ پہلے الیکشن لڑائی، بی ڈی ممبری دا ممبر بݨ ڳیا ہئی، وت او چیئرمین بݨ ڳیا اپݨے یونین دا۔ اس توں بعد لوکاں دے فیصلے جیویں محمد خان ڈھرنال کریندا ہئی، اے اوویں فیصلے کریندا ہوندا ہئی۔ لوک ایندے تے اعتماد کریندے ہن۔ ہک نہایت ہی دلیر آدمی جیڑھا بعد وچ اپݨی آئی دے نال مویا ہئی۔ اڄ وی لوک اس کوں اچھے الفاظ نال یاد کریندن۔ تے اے تساں شروع وچ ویڈیو ݙٹھی ہوسی کہ اس دی جیڑھا پہلا مکان ہئی، ݙوجھا مکان ہئی، جتھاں او فوت تھیے، اوندی ویڈیو وچ تساں قبر ݙٹھی ہوسی۔ تے اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اڄ وی لوک اس کوں اچھے الفاظ نال یاد کریندن۔ ہݨ تاں اوندے سارے رشتے دار لندن لڳے ڳئے، او عمارت خالی کھڑی ہے تے گھر دے نال ہی قبرستان ہے جتھاں او دفن ہے۔ تے اڄ وی لوک اس کوں اچھے الفاظ نال یاد کریندا ہے۔ ہݨ اس کوں، اس علاقے کوں آکھا ویندا ہے ڈھوک راجہ سجاول خان۔ تاں اللہ پاک اس کوں غریق رحمت کرے۔ دوستو، اے اڄ دی کہاݨی ہے جیڑھی تہاݙے نال میں شیئر کیتی ہے۔ کل وت انشاءاللہ کہیں نویں کہاݨی نال ملسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔